إذا نعود دوما لنفس المثال ونتكلم مرة أخرى على كل مرحلة لوحدها لكن باختصار. المرحلة 1 ما الذي حدث فيها؟ قدمنا لليورانيوم 92 طاقة، فصلنا بها النيوكليونات إلى 92 بروتون بلس 144 نوترون. Donc 144 c'est les 143 plus 1. إذا لو أردنا التمعن أننا نحسب التغير في الطاقة في المرحلة الأولى كيف؟ بطريقة عادية E2 moins M1 et c'est M2 moins M1 le tout c'est carré. هذا قانون بعد الطاقة محررة شباب، بصح ما نقدرش نقول لها الطاقة محررة لأن الجملة اكتسبت الإنرجي. تسمى الفرق موالف سالب كي يعود سالب فقدوها، بصح هنا حنا اللي قدمنا له. هذه نسميها دلتا او. هذه في اغلب الاحيان تلقاو دلتا او في مكان او ليبيري. هذا تفاعل عادي. هذا التفاعل العادي تحسب التغير في الطاقه فيه يحسب عادي دلتا ام سي كاري. هل يوجد قانون اخر لحساب لو دلتا او عوض دلتا ام سي كاري؟ بطاقات الربط. بطاقات الربط سي اون ابليك دونك لا ريغل تاع طاقات الربط واش تقول؟ هذه ام فينال ولا مينيسيال، هذه دلتا ام في سي كاري هكا. وكاين القانون الثاني اللي هو لا سوم دي زينيرجي دو ليزون انيسيال موان لا سوم دي زينيرجي دو ليزون فينال. وكي نقول هذه ما معنى هذا؟ لا سوم دي زينيرجي دو ليزون انيسيال سي كوا؟ شكون انيسيالمون كاين؟ لا سوم دي زينيرجي دو ليزون انيسيال هي طاقة الربط الأنوية الابتدائية، والنواة الوحيدة في الطرف الأول من هي نواة اليورانيوم. سيتادير هذا تساوي ماذا؟ ال تاع من؟ تاع او تاع اليورانيوم. لا سوم دي زينيرجي دو ليزون فينال هذه نيوكليونات حرة، هل لها طاقة ربط؟ لا، وبالتالي ناقص صفر ستعطي او ال او. هل دلتا او دونك يساوي او ال او؟ نعم، وهو الجزء الأول باختصار. سيتادير تحسبوها بدلتا ام سي كاري سي جوست. أفضل طريقة هي تطبيق القانون الثاني لدلتا او اللي هو لا سوم دي او ال اي موان لا سوم دي او ال اف. في المرحلة 2 سنجد ماذا؟ أن لي 92 بروتون فهو تفاعل نووي آخر 144 نوترون يعطينا ماذا؟ لو سي او بلس اس او بلس لي 3 نوترون. نطبق القانون. لو نريد حساب التغير في الطاقة في المرحلة 2 لا حسبنا دلتا ام سي كاري اللي هو ام فينال موان ام انيسيال، سيتادير الام فينال سميناه ام 3 الام انيسيال سميناه ام 2 et le 2 fois سي او كاري. لو نطبق القانون الآخر لقلنا somme des énergies de liaison initiale moins la somme des énergies de liaison finale. C'est quoi la somme des énergies de liaison initiale؟ هل توجد طاقات ربط هنا تاع أنوية؟ هل توجد أنوية؟ بما أنه لا توجد أنوية somme des énergies de liaison initiale c'est zéro. moins ماذا؟ somme des énergies de liaison finale. هل توجد أنوية في الحالة النهائية؟ موجودة، وبالتالي لا somme تاعهم c'est quoi؟ c'est EL تعمل تاع CE plus EL تاع SE et le résultat final c'est quoi؟ moins EL CE plus EL SE. Est-ce que la valeur est négative? La valeur est positive. ربحوا الطاقة هنا خسروا الطاقة. est-ce خسروا أكثر من اللي يربحوا؟ oui à chaque fois la somme des énergies de liaison هذه القيمة المطلقة تلقاوها أكثر على هذه. وبالتالي دلتا E1 c'est ELU دلتا E2 c'est moins E moins ELSE finalement. وهذه كقيمة سالبة بالقيمة المطلقة أكبر من هذه. إذا لو جمعنا هذا في زوج لوجدنا ماذا؟ لو جمعنا لو نجمع شوفوا مليح لو نجمع لإعطاء الحصيلة لقلنا دلتا E égale on va dire c'est le E libéré. هذا هو le E libéré. Est-ce clair؟ وماذا يساوي le E libéré؟ c'est delta E1 plus, donc ce qu'on va écrire delta E1 plus delta E2
يساوي دلتا E1 سي ELU تاع اليورانيوم موان ماذا؟ لا سوم تاع هذوك زوج هي EL تاع CE بلس EL تاع SE. هل هذا هو قانون الطاقة المحررة؟ بالضبط، وهي النتيجة اللي هنا، سيتادير هذه النتيجة اللي هنا تأكدوا أنها ELU داكور موان ماذا؟ EL CE بلس EL SE. وهو بالنسبة لنا آخر شيء. لو نود الآن تعميم النتيجة لكل الأنوية، كيف نرسم مخطط حصيلة طاقوية؟ أول شيء المحور، محور التراتيب، الطاقة في النيفو موين نقولوا E1 نكتبوا فيه من المتفاعلات. النيفو سوبيريور النيوكليونات حرة أثقل الكتلة تاعها أكثر وبالتالي الطاقة تاعها أكثر، دونك E2 أكثر من E1. وهنا نكتبوا النيوكليونات حرة. متفقين؟ ما الذي يحدث بين هذو في زوج؟ تتغير الطاقة من المستوى هذا للمستوى هذا بقيمة نسميها دلتا E1 بالزيادة، ودلتا E1 سي كوا سي E2 موان E1. وماذا يساوي هذا؟ تأكدوا هي طاقة ربط الأنوية الموجودة في المتفاعلات. هذا نكتبها باختصار، هي طاقة ربط ماذا؟ أنوية أو مجموع طاقات، نقول هيك مجموع طاقات ربط أنوية المتفاعلات. أوكي؟ ما الذي يحدث بعد ذلك؟ نيوكليونات حرة لن تعود إلى هذه المتفاعلات، لأن المتفاعلات غير مستقرة. فوش تدير النيوكليونات هذه الحرة؟ ستبذل وتخسر طاقة أكبر. لمن؟ لكي تتحول إلى أنوية أكثر استقرارا من الأنوية اللي هنا، وبالتالي تتوقف وين؟ في طاقة أقل من الاثنين، هي E3، وتتحول كيف؟ بنقصان الطاقة إلى هذا المستوى. وهذو اللي هنا يسميوهم النواتج. إي بويسك هادو نيوكليونات وهادو نواتج، دونك الأنوية وين هي؟ هنا. إي دون سو كا لو دلتا E2 ما هو إلا ناقص ماذا؟ مجموع طاقات ربط أنوية النواتج. اي هذه سي لو او ليبيري فينال راح يكون حتما سالب. وش يساوي؟ دلتا او اللي هو مجموع عدد موجب عدد سالب هو فرق هذا دلتا او 1 بلس دلتا او 2 سون دوني دو ديتاي. ثم تقولوا دلتا او وخلاص. اون ريزومي هذا هو مخطط الحصيلة الطاقوية. لو نود تطبيقه، تفاعل الاندماج. تفاعل الاندماج يكتب بالطريقة التالية: H2 1 plus H3 1 يعطينا HE 4 2 plus النيوترون. وش نكتبوا؟ في المتفاعلات نكتبوا هذا الزوج المساوي. بعد ذلك النيوكليونات حرة 2 بروتون بلس 3 نيوترون تكتبوه هنا. بعد ذلك النواتج H2 4 2 بلس 1 نيوترون، والمستوى أدنى من المستوى الآخر تكتبوا فيه 3. وهذا هي الحصيلة على فن. محصلة الطاقات ستكون هي E libérée وتساوي دلتا E، et à la fin c'est toujours ça. Est-ce clair?